Mes chers élèves, bonjour, j'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire langue et communication, interpeller, apostropher dans différentes situations de communication. Lecture, identifier la fonction d'une aide. On va commencer. Langue, communication, interpeller, apostropher dans différentes situations de communication. Interpeller, apostropher, c'est appeler quelqu'un. نتواصل مع واحد الشخص dans différentes situations de communication في وضعيات مختلفة ديال التواصل. غادي نعتمدوا هاد السيبور باش نشرحوا هاد الإليستراسيون اللي عندنا. فهنايا عندنا هذيك لاسان 2 اللي ديجا شفنا ديال الاب والام وكذلك لو بوتي مارتان اللي طلب ليهم واحد السياره فيراري وتكون حقيقيه وهو العمر ديالو ما تيتجاوز 10 سنوات. هذه هي لا سين ديالو. اذا باش ما نضيعوش الوقت غادي نفوتوا ديريكتومون باش نجاوبوا على j'observe et je comprends. J'observe et je comprends. Je lis le corpus et je situe l'extrait en rappelant. Les personnages هما الشخصيات المطلوب منا تحديدها في هاد السيبور هذا. بالنسبة للشخصيات هما نفسهم اللي كانوا في لاسين 2 page 124. عندنا le père, la mère et Martin. Et le petit Martin. غادي نشوفوا le problème, العقدة ولا le nœud. بالنسبة للبروبليم هو أن مارتان ديزير اون فغي فيراري. الابن ديالهم طلب واحد الفيراري اللي هي حقيقية. Petite B, je dégage tous les moyens employés par les parents pour interpeller leur fils. فهنا مطلوب لنا استخراج جميع الوسائل يعني اللي تتواصلوا بها الوالدين مع الابن ديالهم كيفاش تيناديوه بواحد المصطلحات تيناديو هذاك الابن ديالهم. فهنايا عندنا لي ريبليك من 1 حتى ل5. مطلوب منا اننا نستخرجوا لي مويان الادوات وهنا ناتور دي مويان وكذلك الطبيعه ديال هاد الادوات. فبالنسبه للريبليك 1 عندنا مون بوتي مارتينو لا ناتور ديالو هو لو برينون. غادي نمروا للريبليك نيميرو 2 مون مارتينو تنسميو هنايا لا ناتور ديالو ان سورنون وهو يعني اللقب ديالو ولا الاسم ديال الشهرة ولا الاسم الدلع. غادي نمشيو ل 3 مارتان فهو ان برينون هو البرينون ديالو. 4 كذلك مارتان ان برينون. بالنسبة ل 5 عندنا مومينو ان سورنون كذلك غادي نسميو اسم دلع ولا اسم الشهرة. فهادو هما الاسماء اللي تيناديو بها الوالدين على الابن نتاعو. مكتوبة غادي نشوفو j'observe et je comprends. Je lis le corpus et je situe l'extrait en rappelant. Les personnages اللي عندنا هما la mère, le père et Martin. Le problème هو le nœud العقدة اللي عندنا Martin désire une vraie Ferrari. غادي نمرو الإجابة على petite B. Je dégage tous les moyens employés par les parents pour interpeller leur fils. بالنسبه للجدول ديالنا غادي نلقوه على هذا الشكل هذا. بالنسبه للريبليك نيميرو 1 المويان عندنا مون بوتي مارتينو. ناتور دي مويان عندنا لو برينون. بالنسبه مون بوتي مارتينو تنصنفوها في لو برينون. 2 مون مارتينو هادو كلهم يعني مسميات يسميوهم الابوين اما الام ولا الاب تينادوا بها على الابن ديالهم. اما يلغيو ليه ب مون بوتي مارتينو او بيان مون مارتينو او بيان مارتان او بيان مون مينو. هادو مسميات اللي تيسميوها الابوين الابن ديالهم مارتينو. اذا هادو هو اللي كان مطلوب منا نستخرجوهم وهنا نعطيو لا ناتيغ ديالهم. فبالنسبه للريبليك نيميرو 1 مون بوتي مارتينو ناتيغ ديالو هو لو برينون. 2 مون مارتينو ان سورنون وهو اللقب ديال الدلع ولا اللقب ديال الشهره. ثالثا عندنا 3 مارتان هو لو برينون ديالو. 4 مارتان ان برينون. 5 مون مينو ان سورنون كذلك اللقب ديالو ولا اسم الدلع ديالو باش يدلعوه الوالدين ديالو. Petite C. Je reprends les répliques ci-dessus en utilisant les moyens d'interpellation de la liste suivante. يعني عطينا واحد لا ليست فيها لي مويان d'interpellation. مطلوب منا اننا نرجعوا للديبي دو لا سين وكذلك غادي نشوفوا هادوك لي ريبليك اللي عندنا ديال البير وديال لا مير وديال لو بيتي مارتان
ومطلوب منا اننا نعوضوا هذوك لي ريبليك اللي عندنا تما بهاد لي مويان هادو، نديروا واحد بسيط شونجمون. اذا على بركه الله غادي نمشيو الجواب مكتوب. فالجواب على هذا الشكل: La mère et petit Martin. Mais qu'est-ce qui t'arrive? Tu n'as pas trouvé le sommeil? Mère, s'il te plaît, mon Martin, ne te fâche pas. Ton père est fatigué. Il a derrière lui une grosse journée de travail. Père, tiens Martin, ta mère et moi aimerons passer une soirée tranquille. Alors, dis-nous ce que tu as à dire et va te coucher. Père, excuse-moi Martin, tu ne voudrais pas un FA-18 pendant que tu y ailles? Non, sérieusement Martin, nous n'avons pas les moyens de te payer cela. Mère, j'ai quelque chose à te dire. Les lois ne suivent pas mon fils. Dès j'essayais de préciser les modifications des sens qu'entraîne l'emploi d'un autre moyen en fonction du rapport entre le locuteur et l'interlocuteur. فمطلوب من هنا اننا نحددوا لي موديفيكاسيون يعني التغييرات ديال المعنى اللي غادي يطراو على ابل ديريكت. عندنا اي تيان، بوليتيس s'il te plaît, excuse-moi. كومونيكاسيون ديريكت يعني محادثه مباشره، عندنا اي تيان. فهنا كاينين واحد موديفيكاسيون اللي عملناهم في هذاك النص اللي عندنا لا باج 128. فبالنسبه لهاد العبارات ديال اي تيان فكاين عندنا يعني هذاك الخطاب اللي كان ديريكت. s'il te plaît excuse moi هنايا كاين دخل البوليتيس، يعني من تيكون واحد الشخص كبر منا سنا فدائما تنستعملوا vous ولا دوك العبارات ديال بوليتيس. باغ اكزومبل s'il te plaît ولا excuse moi. الكومونيكاسيون ديريكت محادثه يعني مباشره، عندنا اي او تيان. كاينين عده ولكن هادو اللي عندنا اللي درنا فيهم الموديفيكاسيون. je retiens interpeller apostrophe c'est appeler quelqu'un بمعنى عندنا interpeller وهي المرادف ديال apostrophe نفس المعنى، والمعنى ديالهم هو appeler quelqu'un يعني نتواصل مع واحد الشخص ولا تنتصل بواحد الشخص. lui adresser vivement ou soudainement la parole يعني تنوجه ليه مباشرة ولا يعني فجأة واحد البارول واحد الحوار. pour attirer son attention تنوجه له واحد العبارات مهم باش يلتفت عندي ولا باش نتواصل معاه. lui demander conseil ou lui communiquer une information إما تطلب منه نصيحة ولا ou bien تتواصل معاه في شي معلومة. on emploie à cet effet diverses expressions تنستعملوا في هذه الحالة مجموعة من العبارات. au téléphone في حالة ما كنا غادي نتواصل معاه عبر الهاتف تيكونوا العبارات على هذا الشكل. عندنا الو سي بيان لو جو سوي بيان شي مسيو à qui j'ai l'honneur. de façon directe يعني بطريقة مباشرة، يعني تيكون هذاك الشخص قريب لينا ولا غادي حدانا وبيان المهم هذاك الشخص متواجد في عين المكان اللي حنا فيه. تنستعملوا هاد الصيغ هادو اما تناديوه بالاسم ديالو لو برينون دو لا بيرسون او بيان مسيو مدام مادموزيل جون هوم، اما تعيطي لي سيدي او سيدتي او انستي وهكذا دواليك. وكذلك عندنا هاد العبارات ديال هي او اولا وهكذا. هاد العبارات كلهم اللي ممكن اننا نستعملوهم في التواصل مع واحد الشخص اللي تيكون حاضر في عين المكان وتنبغيو نلغاو ليه ولا تنبغيو نتكلموا معاه فتنستعملوا هاد العبارات هادو. اذا غادي نمروا ديريكتومون جو ميكزيرس. je m'exerce. Grand 1 à partir des situations suivantes je fais parler les personnes pour apostropher ou interpeller. je m'exerce. À partir des situations suivantes je fais parler les personnages pour apostropher ou interpeller. فعندنا أول عبارة ولا أول جملة. Un détective interpelle ses collègues après avoir trouvé l'arme du crime. يعني واحد المحقق اللي عيط على الزملاء ديالو باش يوريهم أداة الجريمة. Et écoutez, j'ai trouvé l'arme du crime. Ou bien ممكن أن نقولوا et voilà j'ai trouvé l'arme du crime. Ou bien et oh j'ai trouvé l'arme du crime. يعني كلهم عبارات تيعيط على الزملاء ديالو باش يديروا عنده هكا باش يقول لهم باللي راه لقى أداة الجريمة.
Un élève voulant faire une proposition lors de la négociation du projet de la classe. غتكون العبارة على هذا الشكل. Veuillez m'écouter, je veux prie. J'ai une proposition à vous faire. يعني إلا كان ممكن الإنصات ليا عندي واحد الاقتراح لكم. Je répète. Une élève voulant faire une proposition hors de la négociation du projet de la classe. Veuillez m'écouter, je vous prie. J'ai une proposition à vous faire. Un apprenant interpelle son enseignant pour lui poser une question. يعني واحد المتعلم طلب من المعلم ديالو أنه يطرح عليه واحد التساؤل. فلنفترض أن هنا عندنا الأستاذ هو الأستاذ أو الأستاذة عندنا هنايا مادموزيل. هي الأستاذة. نقولوا مادموزيل je peux vous poser une question si tu veux. واش ممكن أنني نطرح عليك سؤال إلا كان ممكن. ممكن نقولوا monsieur je peux vous poser. vous ضروري أنكم تعملوها لحقاش عندنا هنا البوليتيس شخص كبر منا أستاذ أيا كان كبر منا سنا فتنستعملوا البوليتيس مثلا نقولوا tu تنقولوا vous. Mademoiselle ou bien monsieur ou bien madame ou bien prof ou bien maîtresse je peux vous poser une question si tu veux. هنا تيبقى أنكم خاصكم تنتبهوا لهاد العبارات. إلا كان الشخص كبر منكم فتنستعملوا البوليتيس تنستعملوا دائما vous. من تنكونوا تنتكلموا مع شخص اللي قدنا في السن فتنديروا tu. إذن هنا ممكن أنكم تشانجوا هاد العبارة هاد المو هذا ببروف ولا بماتريس ou bien madame ou bien monsieur فهادشي كله ترجع لكم. Un enseignant apostrophe avec fureur certains élèves perturbateurs. يعني هنا عندنا المعلم اللي هو منزعج وغاضب من هذوك التلاميذ اللي هما مزعجين اللي عنده في القسم. Vous écoutez, j'ai quelque chose à dire dans cette leçon. غادي ننتقلوا للسي. Une femme qui interpelle son mari pour lui dire un fait. يعني واحد سيدة اللي عيطت للزوج ديالها باش تقول له واحد الحدث. Mon mari, je voulais vous dire une bonne nouvelle pour toi. B. Je trouve les expressions appropriées pour interpeller quelqu'un à partir de situations suivantes. La première situation. A. J'appelle quelqu'un au téléphone. Allô, ami, tu es bien, ça va? B. Je me renseigne auprès d'un passant. العبارة تكون على هذا الشكل. S'il vous plaît, tu peux m'aider? Si je aide quelqu'un. يعني نعيط على شي شخص اللي هو بعيد عليا. Excusez-moi, est-ce que je peux vous questionner? واش ممكن أنني نطرح عليك واحد التساؤل. D. Je m'adresse à mon professeur pour demander des explications. يعني غادي نتوجه للأستاذ باش نطرح عليه بعض الأسئلة. Monsieur, tu peux me donner des explications de ce texte? Ou bien, monsieur, vous pouvez expliquer les mots difficiles dans ce texte. فهما نفس العبارات اللي عندهم نفس المعنى. Je m'adresse à un buraliste, personne qui tient un bureau de tabac. يعني غادي نتوجه لعند واحد الشخص اللي هو عنده واحد المحل ديال بيع السجائر. العبارة اللي غادي نعطيلو هي écoutez s'il vous plaît. J'ai quelque chose à dire. Le tabac est dangereux à la santé de l'homme. يعني أن التدخين مضر بالصحة ديال الإنسان. Sur identifier la fonction du nœud. إذا وصلنا باش غادي نتعرفوا la fonction du nœud. العقدة أو المشكل اللي تيكون عندنا في واحد السن théâtrale, la scène du théâtre. Nous retrouvons le père et ses enfants marchant dans la forêt. وجدنا الأب وأبنائه يتمشون في الغابة. Le soleil est haut dans le ciel. الشمس هناك في الأعلى في السماء. Les fils montrent des signes de fatigue. يعني هذوك الإخوة الخمس يظهر عليهم التعب والإعياء. Le petit poussé lâche régulièrement un caillou blanc. Le petit poussé هو آخر العنقود هذاك الولد الصغير اللي عندهم. كان تيتمشى وترمي حجيرات بلون أبيض في هذاك الطريق اللي كانوا تيتمشوا فيه. Le bûcheron يعني الحطب هنا تيتكلم. Mes fils, voilà 4 heures que nous marchons. Arrêtons-nous donc un instant pour nous reposer.
يعني قال لهم حنايا 4 سوايع حنا تنتمشاو اذا توقفوا باش نستراحوا. À peine les enfants endormis, le bûcheron doucement fuit. يعني فاش واحد شويه الوليدات نعسوا وهو الحطاب يتسلل ويهرب على الوليدات. Le petit poussé, mes frères, réveillez-vous. Le petit poussé تيفيق في الاخوان ديالو. تو يعني هما جميعهم تينطقوا. تو جميعا يتكلمون. كياتيل وين notre père؟ ماذا وقع؟ ولا ماذا هناك؟ أين هو أبونا؟ Le petit poussé, il est parti, il nous a abandonnés. يعني ذهب وتركنا. Tout abandonné? Quel malheur, pauvre de nous. يا للحسرة نحن الفقراء. Le petit poussé, ne craignez rien, j'ai sémé sur le chemin de petits cailloux blancs qui nous ramèneront prestement à notre logis. En route. Le petit poussé, لا عليكم لقد حددت طريق الرجوع بحجرات بيضاء إلى غاية المسكن. هيا بنا يعني en route إلى الطريق. J'observe et je comprends. Tita, à partir de la scène d'exposition de la pièce Le Petit Poussé, je rappelle انطلاقا من la scène d'exposition ديال Le Petit Poussé غادي نتذكر لي بيرسوناج هما الشخصيات، نعطي الشخصيات اللي كانوا في هاد لا سين. لو بروبليم وكذلك لو بروبليم هو لو نود ولا العقده اللي عندنا المشكل. لا ديسيزيون دو بيشرون كذلك القرار ديال الحطاب. بالنسبه لي بيرسوناج عندنا لو بيشرون sa femme et le petit poussé et ses frères، يعني هذوك 4 الوليدات زائد لو بيتي بوسي وكذلك الام والاب. لو بروبليم la famille est pauvre et n'a pas de nourriture، يعني العائله فقيره وما عندهاش الاكل ولا تتوفر على اكل. la décision du bûcheron يعني القرار اللي قرروا الحطاب. il décide d'abandonner ses enfants dans la forêt، يعني قرر انه يتخلى على الابناء ديالو في الغابه. هذا هو القرار ديال لو بûcheron. J'observe le support et je dégage les didascalies et je précise sur quoi elles renseignent. يعني غادي نلاحظ لو سيبور اللي عندنا هنايا لا سين 3 وكذلك نستخرج لي ديداسكالي. نستخرج هاد لي ديداسكالي هما هادوك العبارات اللي تيكونوا entre parenthèses et je précise sur quoi elles renseignent وغادي نحدد يعني على ماذا تيشيروا. حيت عندنا لي ديداسكالي كيف ما شفنا مؤخرا نوعان كاينين دي ديداسكالي انترن و دي ديداسكالي اكسترن. فبالنسبه لي ديداسكالي لي اكسترن تيدخلوا فاش تيكونوا معهم لي سين و لي بيرسوناج. البيرسوناج يعني دوك الاوصاف ديالهم. بالنسبه لي ديداسكالي انترن كاين فيهم ديبلاسمون لو فوا تون و سونتيمون اي لي جيست. فهكا باش نعرفوا الانواع ديال لي ديداسكالي عندنا جوج. اذا غادي نمروا الاجوبه مكتوبه. J'observe et je comprends. À partir de la scène d'exposition de la pièce Le Petit Poussé, je rappelle les personnages le bûcheron, sa femme, le petit poussé et ses frères. Le problème, العقدة أو المشكل كما قلت لكم ولا لو نود. عندنا la famille est pauvre et n'a pas de nourriture، يعني العائلة اللي هي فقيرة وما عندهاش يعني واحد الدخل، ما عندهاش واحد المورد ديال الأكل. إذا غادي نشوفوا لا ديسيزيون دو بûcheron يعني القرار ديال الأب ولا القرار ديال الحطاب. il décide d'abandonner ses enfants dans la forêt، يعني قرر أنه يتخلى على الأبناء نتاعو فاش في الغابة. بالنسبه لهاد لاسين عندنا جوج ديال لي ديداسكالي. عندنا الاولى تتبدا من nous retrouvons le père et ses enfants marchant dans la forêt jusqu'à un caillou blanc. وبالنسبه للثانيه عندنا à peine les enfants endormis le bûcheron doucement fuit. هذا la deuxième didascalie. إجابة على السؤال B. J'observe le support et je dégage les didascalies et je précise sur quoi elles renseignent. كيف ما قلت لكم لا بروميير ديداسكالي عندنا nous retrouvons le père et ses enfants marchant dans la forêt. Le soleil est haut dans le ciel. Les fils montrent des signes de fatigue. Le petit poussé lâche régulièrement un caillou blanc.
بالنسبة la deuxième didascalie عندنا à peine les enfants endormis le bûcheron doucement fuit. C. J'émets des hypothèses sur la nature de cette scène. يعني غادي نعطي افتراضات ولا فرضيات على النوع ديال هاد la scène. Peut-être c'est la scène de Ned car elle suit la scène d'exposition. يعني أنا تقترح أنها ربما تكون افتراض أنها la scène de Ned ديال المشكل وديال العقدة. علاش؟ لأنها تتبع لينا la scène d'exposition. دائما la scène d'exposition وتتبعها لا سان دي نود وكذلك في الاخر ديال البيريبيسي ديال الحل ديال هذيك العقده. دائما هذا هو لا سويفي اللي تيكون بيناتهم. عندنا لا سان ديكسبوزيسيون لا سان دي نود وكذلك لا سان اللي تتكون تابعه لنا واخر سان وهي ديال البيريبيسي وهي اخر شطر غادي تشوفوه في هذا الدرس ديال لو تhéâtre. Je m'exerce. Je relis la scène ci-dessus et je complète ces tableaux. فعندنا هاد التابلو هادو استراتيجي دي بيشرون يعني الاستراتيجيه اللي متبعها الحطاب استراتيجي دو بيتي بوسي يعني والاستراتيجيه اللي متبعها لو بيتي بوسي هو هذاك الولد الصغير اللي عند هذاك الحطاب رياكسيون دي فخير دو بيتي بوسي يعني ردود الفعل ديال الاخوان ديال لو بيتي بوسي بيرسوناج دو لا سين ديكسبوزيسيون يعني الشخصيات اللي تيتواجدوا في هذا لا سين ديكسبوزيسيون نوفو إليمون انترودوي يعني العناصر الجديده اللي ظهرت événement imprévu يعني واحد الحدث اللي هو غير متوقع. الإجابة كالتالي. استراتيجي دي بيشون الاستراتيجية اللي تبعها الحطاب. Il fuit doucement dès que ses enfants soient endormis. تسلل بهدوء الوقت اللي كانوا les enfants endormis يعني كانوا ناعسين. هذه هي الاستراتيجية أنه حاول أنه يتسلل ويهرب الوقت اللي الوليدات ديالو كانوا ناعسين. Stratégie du petit poussé. Il lâche régulièrement un caillou blanc pour se rappeler des chemins de retour. شنو كان تيدير هاد الاستراتيجيه اللي تبع لو بيتي بوسي؟ فهو كان تيرمي حجيرات اللي هي صغيره دي بيتي كايو بلون ابيض باش غادي يعقل على هذاك لا روت ولا يعقل على الطريق ديالو. Il lâche régulièrement un caillou blanc pour se rappeler du chemin de retour باش يعقل على الطريق ديال الرجوع. رياكسيون دي فخير دو بيتي بوسي يعني شنو هو ردود ديال الفعل ديال الاخوان ديال لو بيتي بوسي. ils se sont abandonnés malheureux pauvre à nous. هادو هما ردود الفعل ديال لي فخير ديال لو بيتي بوسي. كان هناك ضياع الاحساس ديالهم ولا رياكسيون رد الفعل ديالهم وهو انهم كانوا ضائعين وحزينين. غادي نشوفوا التتمه ديال الجدول ديالنا. بيرسوناج الى سان ديكسبوزيسيون عندنا الشخصيات في هاد لا سان ديال ديكسبوزيسيون شنو عندنا لو بيشرون وهو الحطاب سا فام الزوجه نتاعو لو بيتي بوسي اي سي فخير لو بيتي بوسي والاخوان نتاعو الاربعه. نوفو اليمون انترودوي يعني جديد ديال الاحداث اللي نتج. Le père et ses enfants marchant dans la forêt pendant 4 heures يعني هذاك الاب والوليدات الحطاب والوليدات ديالو مع الزوجه تمشاو 4 ساعات في الغابه. ايفينمون امبريفو يعني الحدث الغير متوقع. ما هو الحدث الغير متوقع؟ وهو لا ديسيزيون دي بيشرون القرار اللي خدا البيشرون الحطاب دو فير بيردر سي زونفون دون لا فوري القرار اللي خداه هذاك الحطاب باش يترك الوليدات ديالو ويتخلى عليهم فين في الغابه. Et enfin, mes chers élèves, n'oubliez pas, avant de quitter ma vidéo, de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. لا تنسوا الاشتراك في القناة وكذلك الضغط على زر لايك وزر الجرس ليصلكم مني كل جديد. بالتوفيق للجميع في أمان الله وحفظه.